سلطنت آف عمان ءِ فوج ءِ واستہ بلوچستان ءِ ڈویژن مکران ءَ چہ بلوچ ورناہاں بھرتی کنگ بوگ ءَ۔ بھرتی ءِ شارٹ لسٹ ءِ تہا ہزارانی کچ ءَ ضلع کیچ ءِ ورناہانی نامانی کشگ ءِ ہلاپ ءَ ڈپٹی کمشنر کارگس ءِ دیما گوستگیں روچ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ دلگوش کنیں کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ نوجوانوں کے ساتھ انصاف کرو، انصاف کرو۔ مسقط عمان ءِ سلطنت ءِ نیمگا چہ تربت ءَ چہ ہوار مکران ءَ کہ بازیں نوجوان عمان آرمی ءِ واستہ بھرتی کنگ انوں بوگا انت، بلے انوں اشانی لڑ کہ جوڑ کنگ بوتا، اے لڑ ءِ سرا ادے تربت ءِ نوجواناں کہ اعتراض است انت۔ اے درگت ءَ مچی اے تربت ءِ بنجاہی چارراہ اتکگاں نوجوان زہرشانی درشان کنگا انت۔ ما اے نوجواناں جست کنیں کہ اشانی جیڑہ چی انت؟ کہ مطلب ادا کہ اشتہار دیگ بوتا کہ مطلب اے نوجواناں شانی چو کوالیفیکیشن بہ بی FA اور ایج 25 ٹو 25 بہ بی۔ بلے سر انو کہ لسٹ لگتا، شروع ءَ لسٹ لگتا 3800 ءَ۔ پدا اے کم کنگ بوتا 2140 ءَ، 50 ءِ قریب ہمچکا۔ پدا شن سر تو کا سر مارا گوشگ بوتا کہ شمئے ما نام اوف کشتگاں، شمئے سند جالیاں۔ حالانکہ مارا دو سند وتی گونا، شن کسی جالی نیاں، اوریجنل ہیں درستانی۔ شانی کوالیفیکیشن بھی BA، FA، FSC، باقاعدہ MA والا مردم بھی مانے۔ شانی دوستا ما گوشاں فق باز ناانصافی بوتا۔ کودا بابر کہ ایجنٹ جو یک مسقط آرمی ہے، ایشی سر مارا بالکل اعتراض، ایشی سر، ایشی کشگ بہ بی سر، اے فق ناانصافی کنگا ہیں۔ ما انچیں امیدوار ہستاں، انچیں غریب بزگاں کہ اے امید داراں کہ ما رائل آرمی آف عمان مسقط جوائن بکنیں۔ آئین واسطہ آئین وتی نام داتگاں۔ آ بلکیں بلیدہ گاں، بریں دشتے گاں، آ مندے گاں، آ برے کجے کجے غریباں اتکگاں ہمے سٹی توکا کہ مارا یک نوکری، یک چیزے چنڈے نان ما بکمائنے۔ لہذا میں ہمے دست بندی ہیں CM Balochistan ءَ، DC کمشنر ءَ، بابر قودہ چی مارا ہچ ایسا اپیل ہیں کہ میں ناما تربتی جوانانی ہی مان بکن۔ اولی لسٹ منظور بکن۔ مئے سر مسئلہ ایش انت کہ مئے اچی شناخت کارڈ دور صحیح آں و فارم صحیح آں و کلیئر آں سجا۔ مئے نام یک برے تہا سجنے مان بوتا، پدا نام دوبارہ کشگ بوتا۔ اے چون مذاق چون درگے گوادر والان یکے بھی نام بھی کشگ نہ بوتا و پنجگور والان یکے بھی نام کشگ نہ بوتا۔ تنا بس زور تربت سرا ایں۔ اے چون مسئلہ کہ مئے سرا اتک، ما ہمے سر ریلی کشتا کہ آنے چو احساس بہ بی۔ ہر یک مزنیں مردمے کہ وتی مردمانی نام مان کا، مئے وڑی غریبانی نام کشی۔ ما شتگاں تربت DC گوما نوں ملتگاں گپ جتا۔ آ تربت DC گوشی کہ کودا بابر اور مردمانی نام کشتگاں کہ منی ما لاچاروں، منی گوما ہچ نبی۔ ما وزیر اعلیٰ گوما گپ جتا، وزیر اعلیٰ بھی گوشتا کہ منی دستا ہچ نبی۔ اور ما تربت عوام ریکویسٹ کنگ لوٹاں کہ کودا بابرا کہ مئے بلوچانی نام چیا کشگ بی؟ ہر روچی شپا دگہ لسٹی، روچا دگہ لسٹی۔ ما سر غریبی مردمے، ہر یک یک غریبی دشتا چکے، مندا چکے، بلیدہ کے، آئی کرا بلکہ انچی ٹیم با زر بھی نے، آ کجا چی زر بدل دوری کے وتی کاغداں جمع کن سر، آ غریبی مردم وتی کاغد جمع کتگاں، آنی عمر ایج بالکل برابریں سر، آئی نام گاریں، ایوڑے مردم سر مارا درد بی۔